جڏهن ماڻهو ڪنهن به شيء جي ابتدا ڪندو آهي، ڪنهن به ڪم جي ابتدا ڪندو آهي ته هو ان مان ڪجهه سکندو آهي. جڏهن ماڻهو ڪنهن شيء مان سکندو آهي ته هو ان تي عمل ڪرڻ شروع ڪندو آهي. جڏهن هو ان تي عمل ڪرڻ شروع ڪندو آهي ته هن جو تجربو ٿيندو ويندو آهي ۽ جڏهن تجربو ٿيندو آهي ته ماڻهو سمجهدار ٿيندو آهي ۽ جڏهن ماڻهو سمجهدار ٿيندو آهي ته هن جو عقل وڌي ويندو آهي ۽ جڏهن عقل وڌي ويندو آهي ته ماڻهو عقلمند ٿي ويندو آهي ۽ جڏهن ماڻهو عقلمند ٿي ويندو آهي ته هر مسئلو هر ڳالهه هن جي لاء آسان ٿي پوندي آهي. عقل جو واسطو هن اسان جي بينائي يا ديد سان نه هوندو آهي پر عقل جو واسطو اسان جي سوچ ۽ شعور سان هوندو آهي. عقل جو واسطو اسان جي انهيء عقيدي تي هوندو آهي ته اسان ڪيترو ڄاڻون ٿا ۽ ڪيترو اسان ۾ اها سمجهه آهي يا سگهه آهي. اسان انفرميشن سان ڀريا پيا آهيون، ڄاڻ سان. انفرميشن سان پر علم اڃا ڪجهه ٻي شيء هوندي آهي علم تجربي جي بنياد تي حاصل ٿيندو آهي ۽ انفرميشن جيڪا توهان اسان گوگل تي سرچ ڪيون ٿا يا عام ڳالهيون ڪتابن ۾ پڙهندا آهيون پيا ائين هڪڙو بادشاهه ويٺو ٿيو ان جي هڪڙو سوداگر آيو سامان کپائيندڙ ماڻهو آيو ان کي چيائين بادشاهه سلامت مان توهان ڏي آيو آهيان هي سامان کپائڻو آهي مون کي توهان مئون جيڪڏهن ڪو به هن شيء جي سڃاڻپ ڪري ويو ته اها شيء انهيء جي. هن ٻه هيرا رکيا، هڪڙو آرٽيفيشل هو ۽ هڪڙو اوريجنل هيو. هن جو هيرا رکيا ته بادشاهه اهو سڃاڻي ڪونه سگهيا. اتي ڪو به محفل ۾ ته هن چيو ته جيڪڏهن توهان نه سڃاڻي سگهندؤ ته اهڙو قيمتي هيرو توهان مون کي ڏيندؤ. هو ٻن ٽن بادشاهن کان ائين ٺڳي آيو، واپار ڪري آيو، انهن کان پئسا يا اهو هيرا کٽي آيو هيو پر جڏهن هو هڪڙي بادشاهه وٽ پهتو ته بادشاهه جي محفل ۾ سمجهدار ماڻهو ويٺا ٿيا ته هن جو هيرا رکيا چيائين سائين مان ٻين ملڪن ۾ به اهي هيرا ڏيکاريا آهن ڪنهن به اهو سودو ناهي ڪيو اوهان مان جيڪڏهن ڪو به ان جي سڃاڻپ ڪري ويو ته هي هيرا انهي جا ته بادشاهه سلامت جي آڏو رکين ته بادشاهه سلامت ڏسي ۽ وزيرن کي چيائين، مون کي سمجهه ۾ نٿو اچي توهان مان ڪو آهي اهڙو جيڪو ٻڌائي ته هن ۾ اصل هيرو ڪهڙو آهي ۽ نقل ڪهڙو آهي؟ ڪو به نه پيو ٻڌائي اتي ته اتي هڪڙو بينائي کان محروم ماڻهو ويٺو ٿيو جيڪو انڌو هيو جيڪو نه پيو ڏسي سگهي ته انهي چيو سائين مان ان جي سڃاڻپ ڪري ويندس. ته چيم ٺيڪ آ. هن چيم ته هتي اس آهي، اس روشني، ان روشنيء تي ان کي رکوس، هيري کي ۽ نقل جيڪو هيرو هو انهي کي. هنن جو ان کي اتي رکيو ته جيڪو اصل هيرو هيو اهو الڳ ٿي بيهي رهيو ۽ نقل الڳ ٿي بيهي رهيو ته انهي جيڪو بلائنڊ مين هيو، انڌو ماڻهو، انهي کڻي چيو ته هي اصل آهي، هي نقل آهي. اتي شاباس شروع ٿي وئي، بادشاهه ان کي انعام ڏنو. ته اهو جيڪو سوداگر هو انهي هن کان سوال ڪيو ته تون ٻڌاء اهو ڪيئن سڃاڻپ ڪيئي ته هي اصل آهي يا هي نقل آهي؟ ته هن چيو بلڪل آسان هو سر، او سائين بادشاهه سلامت ته مان جڏهن اهي هيرا رکيا هن تي اس تي ته جيڪو اصل هيرو هو اهو ٿڌو ئي رهيو ۽ جيڪو نقل هيو اهو گرم ٿي ويو مان انهي مهل ئي سڃاڻي ويس ته تجربو اهم هوندو آهي. ڪنهن به ڪم ڪرڻ جي لاء ڪنهن به مسئلي کي حل ڪرڻ جي لاء جڏهن ماڻهو تجربو حاصل ڪندو آهي ته هو ٻين جا مسئلا به حل ڪندو آهي ۽ پنهنجا مسئلا به حل ڪندو آهي. ائين نه آهي ته هن کي ڪو به مسئلو نه ايندو آهي يا هن کي ڪا به دشواري يا پريشاني نه ٿيندي آهي پر هن کي پريشانيون اينديون آهن پر هو انهن کي صحيح نموني سان حل ڪرڻ جي ڪوشش ڪندو هلندو آهي. ائين ئي مسئلا زندگيء جو هڪڙو حصو آهن، ڪنهن کي گهڻا ڪنهن کي گهٽ اهي هلندا هلن ٿا پر تان اسان جي مٿان اهو لازم هوندو آهي ته اسان انهن سان ڪهڙي نموني سان ڊيل ڪيون ٿا. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.